یاد کر۔ واہ۔ کون ہتھ چھڑوا کے ویندا رہ ڳیا ہا، یاد کر۔ کون ستلیں تے پٹیندا رہ ڳیا ہا، یاد کر۔ آہا۔ کون رس کے ٹر پیا ہا چھوٹڑی جھئیں ڳالھ تے۔ کون پیریں ڈھہہ جھلیندا رہ ڳیا ہا۔ ہاں، یاد کر۔ جیو۔ ہجر دیاں چوٹاں جھل جھل ہݨ تک ڈھل ڳیا ہوندا۔ واہ۔ زندگی موت دے ہتھوں ہر کے ول ڳیا ہوندا۔ واہ۔ میں حیران آں، ماس دا ٹکڑا اتنا پکا، دل دی جھا تے پتھر ہوندا ݙل ڳیا ہوندا۔ واہ، واہ، واہ۔ ولا پڑھو سر، ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ ہجر دیاں چوٹاں جھل جھل ہݨ تک ڈھل ڳیا ہوندا۔ زندگی موت دے ہتھوں ہر کے ول ڳیا ہوندا۔ میں حیران آں، ماس دا ٹکڑا اتنا پکا، دل دی جھا تے پتھر ہوندا ݙل ڳیا ہوندا۔ جیو، جیو۔ غزل شعر مرشد۔ وقت گزردا ساکوں اپݨے نال گزاری ویندے۔ واہ۔ ساکوں ساݙے جیوݨ دا ہر لحظہ ماری ویندے۔ واہ۔ اندھا ویلھا اندھے ویلھے آساں گھن تے اندے۔ واہ۔ ویندا ویلھا ویندے ویلھے خواہشاں ماری ویندے۔ جیو۔ کوئی مسئلہ نہیں جیکر میݙا کچا کوٹھا ڈھہہ ڳئے۔ مینہ تاں ساݙے تسے تھل دا سینہ ٹھاری ویندے۔ جیو۔ واہ، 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 واہ۔ کوئی مسئلہ نہیں جیکر میݙا کچا کوٹھا ڈھہہ ڳئے۔ مینہ تاں ساݙے تسے تھل دا سینہ ٹھاری ویندے۔ اپݨی منزل پچھوں سݙ سݙ تھک پوسے سی ہک ݙینہہ۔ جیڑھا ٻئے دی منزل خاطر منزل ماری ویندے۔ آہا، شعر ولا پڑھو، شعر ولا پڑھو۔ اپݨی منزل پچھوں سݙ سݙ تھک پوسے سی ہک ݙینہہ۔ جیڑھا ٻئے دی منزل خاطر منزل ماری ویندے۔ واہ واہ۔ خواب دے وچ تاں لحظے کیتے اندے راشد مذنب، ویندی واری میݙی سکھ دی نندر قطاری ویندے۔